سەھۋەنلىك سەجدىسى. سوئال: ئەسسالامۇئەلەيكۇم. بىرىنچى، سۈننەت نامازلارنى ئوقۇپ خاتالىق بولسا قايتا ئوقۇمدۇق ياكى سەھۋەنلىك سەجدىسى قىلامدۇق؟ ئىككىنچى، پەرز نامازلاردا خاتا ئوقۇپ قېلىپ سەھۋەنلىك سەجدىسى قىلىشنى ئۇنتۇپ قالغاندا پەرزنى قايتا ئوقۇمدۇق؟ جاۋاب: ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. بارلىق ھەمدۇ سانالار جانابى ئاللاھقا بولسۇن. دۇرۇت ۋە سالاملار پەيغەمبىرىمىزگە، ئۇ زاتنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا، ئەسھابلىرىغا ۋە ئۇ زاتقا تاكى قىيامەتكىچە ئەگەشكەنلەرگە بولسۇن. بىرىنچى، سەجدە سەھۋى قىلىشنىڭ بىرەر سەۋەبى تېپىلغان تەقدىردە، نەفلە، سۈننەت نامازلاردىمۇ پەرز نامازلارغا ئوخشاشلا سەجدە سەھۋى قىلىمىز. بۇنىڭدا پەرق يوق. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىدۇكى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: بىرىڭلار نامازغا تۇرسا، شەيتان كېلىپ ئۇنى ئازدۇرىدۇ، ھەتتاكى ئۇ قانچە رەكەت ئوقۇغانلىقىنى بىلەلمەي قالىدۇ. سىلەردىن بىرى مۇشۇنداق ئەھۋالغا يولۇقسا، ئولتۇرغان ھالىتىدە ئىككى سەجدە قىلىۋەتسۇن. بۇ ھەدىس پەرز بىلەن نەفلە نامازنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما ۋىتىر نامىزىنى ئوقۇپ بولۇپ ئىككى سەجدە قىلىۋەتكەن. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما ۋىتىرنى سۈننەت دەپ قارايتتى. شۇنداق تۇرۇقلۇق ۋىتىردا سەجدە سەھۋى قىلغان. دېمەك، بۇ سەجدە سەھۋىنىڭ ھۆكمى سۈننەتتىمۇ پەرزگە ئوخشاش ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئىمام ئىبن قۇدامە ئېيتىدۇ، سەجدە سەھۋى قىلىشتا نەفلە نامازنىڭ ھۆكمى بارلىق ئالىملارنىڭ نەزىرىدە پەرز نامازنىڭ ھۆكمىگە ئوخشاش. پەقەتلا ئىبن سىرىنلا نەفلە نامازدا سەجدە سەھۋى قىلىش يوق دەپ كۆپچىلىككە قارشى پىكىردە بولغان. بىزنىڭ دەلىلىمىز، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىرىڭلار ئۇنتۇپ قالسا، ئىككى سەجدە قىلىۋەتسۇن. يەنە، بىرىڭلار ئۇنتۇپ قېلىپ، ئارتۇق ياكى كەم ئوقۇپ قالسا، ئىككى سەجدە قىلىۋەتسۇن دېگەن سۆزلىرىدە پەرز ياكى نەفلە دەپ ئايرىمىغان. يەنە نەفلە نامازمۇ رۇكۇ بىلەن سەجدە قىلىپ ئوقۇيدىغان ناماز بولغاچقا، پەرزگە ئوخشاش. ئۇنىڭ سەھۋىسى ئۈچۈن سەجدە قىلىدۇ. ئىككىنچى، پەرز نامازدا سەجدە سەھۋى قىلىش كېرەك بولۇپ قېلىپ، سەجدە سەھۋى قىلىشنى ئۇنتۇپ سالام بېرىپ بولغان ئەھۋالدا، تېخى ناماز ئوقۇغان جايىدىن چىقىپ كەتمىگەن بولسا، ئىككى سەجدە قىلىۋېتىدۇ. ئارىلىقتا گەپ-سۆز قىلىپ سالغان بولسىمۇ مەيلى. بۇ بىر تۈركۈم ئالىملارنىڭ قارىشى. ئىمام ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھ ئارىلىقتا گەپ-سۆز قىلىپ سالغان بولسا، سەجدە سەھۋى قىلمايدۇ دەپ قارىغان. ئىمام ئىبن قۇدامە ئېيتىدۇ، سەجدە سەھۋى قىلىشنى ئۇنتۇپ قېلىپ، ۋاقىت ئۇزىراپ، سەجدە سەھۋى قىلمىغان تەقدىردە ناماز بىكار بولۇپ كەتمەيدۇ. بۇ ئىمام شافىئىي ۋە ئەبۇ ھەنىفە قاتارلىق ئالىملارنىڭ قارىشىدۇر. ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەتتە، مەسچىتتىن چىقىپ كەتكەن بولسا نامازنى قايتا ئوقۇيدۇ. ئاللاھ ئەڭ توغرىسىنى بىلگۈچىدۇر. پەتىۋادا دوكتور ئابدۇلئەزىز رەھمەتۇللاھ، پەتىۋالار مەجمۇئەسى، بىرىنچى توم، 62-نومۇرلۇق پەتىۋا.